السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم عبد الخالق بن حميد في درس جديد في لا فورماسيون جي دو او بيان جي اليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا لا بارتي براتيك ديال جي اس تي ال اللي كيف ما قلنا ديال هي جافا سيرفر بي جي ستاندار تاغ ليبراري. في الكور اللي فات كنا شفنا واحد لانتروداكسيون كيف ما كنقولوا خفيفه ظريفه على الكور ديال جي اس تي ال، واليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا لا بارتي براتيك. غادي نشوفوا لو تاغليب كور اللي كيف ما قلنا هو اللي كيكون فيه لي فونكسيون ديال لافيشاج ديال الديكلاراسيون ديال لي فاريابل اكسيتيرا. دونك كيف ما قلنا ان لو بوت ديال جي اس تي ال هو en fait pour corriger le ou bien pour surmonter le problème les لقيناهم في جي اس بي par exemple ديال la création du code Java au sein du code HTML. اليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا كيف ما قلنا لا بارتي جي اس تي ال. دونك غنحاول ندير كيلكو موديفيكاسيون في الكود. هنا غادي نحاول نسيبريمي هادشي باسكو سي انوتيل، دونك ما كاينش علاش نخليه. هوب بون هذا نسيبريمي. كيف ما قلت في الكور اللي فات، قلت اننا غادي كاين دو فاسون pour utiliser GSTL, soit par le téléchargement ديال لو جار GSTL ونحطوه في لو دوسي ليب اللي كاين في ويب كونتنت، سينو كنيتيليزيو مافن ou bien هادي هي لا ميثود اللي كنبغي انايا باسكو elle est parmi les bonnes pratiques. علاش parmi les bonnes pratiques parce que Maven, lorsqu'on par exemple met واحد la dépendance le fichier pom.xml, donc Maven qu'est-ce que charge à nous récupérer les jars nécessaires. Ça veut dire quoi? Par exemple, si on prend comme exemple Hibernate qui brille بزاف ديال les jars. Donc l'utilisateur les خاصو يجيب كاع دوك les jars. اما il a déclaré ça comme dépendance le fichier pom.xml, Maven qui est téléchargé de jars d'une manière hiérarchique. Ça veut dire le root, s'il a besoin par exemple d'autres jars office, donc Maven qui récupère d'une manière automatique. C'est l'avantage du Maven. On a utilisé un projet web, donc pour convertir le projet Maven, il suffit d'analyser le configurer. Et si on clique sur la convert to Maven project, bon, on les choses qui font. Et là, on a le fichier POM. Donc, pour ajouter les dépendances, on utilise la balise qui est ma dependencies. Et là, on va dire le jar. Le jar ديال GSTL. Hop. Contrôle S. Et là, كيف ما شفتوا هنايا télécharger ليا le jar nécessaire. Donc باش نutiliser هنايا GSTL خاصني نديكلاري لي taglib هو هاد لو لين، هو هذا اللي كاين في الكور، وغادي نشرح لكم اش كيعني انه هنايا taglib l'URL, ça veut dire l'URL هو هذا كي كونتيان واحد لونسومبل ديال لي فونكسيون. باش نيتيليزيهم غادي نعيط على هاد السوفيكس ou bien préfixe سي. ناخذ ان اكزامبل. عندنا هنا كونيكسيون، دونك باش نافيشي ان ميساج كنيتيليزيو سي اوت فاليو وغنديرو واحد hello world. الميساج الاولاني اللي كنافيشيو كوم توجور كونترول اس. غادي نعاود نديماري لو سيرفر ديالي. هوب فينيش. دونك هنا غادي نافيشيو ميساج ديريكتومون سميتو hello world اوتوريزي. هذه هي لا فونكسيون بور لافيشاج. كيف ما كتشوفوا انه لو كود اوليو اننا نكتب كود html، دونك كيف ما شفتوا هنايا اوليو انني نكتب ان كود جافا au sein du code HTML بحال هكا، دونك كنيتيليزيو دي taglib ou bien دي balises XML simple c-out. دابا غادي نحاولوا نشوفوا هذه هي pour l'affichage ديال un message, mais maintenant غادي نحاولوا نشوفوا set. Ça veut dire quoi? Ça veut dire la déclaration d'une variable. حنا كنا شفنا انه pour la déclaration ديال les variables كنيتيليزيو
كان utiliser le point d'exclamation. Maintenant غادي utiliser واحد الباليز c'est avec la fonction set. كنديروا la variable اللي هي par exemple le nom. Value est égal par exemple عبد الخالق. Et scope ça veut dire la portée. غنديروها par exemple dans la portée ديال la page. يعني هاد la page هي الوحيده اللي كتشوف le projet ou bien اللي كتاكسيدي le variable nom. Et pour l'afficher قلنا غنutiliser les expressions EL. Et les expressions EL donc qu'on définit le dollar et les accolades. Et qu'on dit page scoop, normalement qu'on dit scoop ça veut dire page ou la request ou la session ou la application, ou qu'on ajoute un scoop ou qu'on dit point non. Mais qu'on dit l'écriture donc lui il accède au scoop ou bien les variables qui ont sur la portée de la page, et après qui récupère la variable ou bien la valeur de la variable non. Donc on chauffe. Hop, vous voyez, ben là on a utilisé Abd al-Khalq. Si par exemple, la variable ma كايناش, il a ma كايناش, normalement كاينه عندنا واحد l'attribut qui s'appelle default. Default يعني il a ما لقاهاش غيقول لنا inconnu. Et là, par exemple, au lieu d'utiliser session scoop, on va utiliser session scoop. نشوف واش غادي يعطينا. Inconnu. Ça veut dire أنه ici هو حاول أنه يأكسيدي الفاريابل نو اللي كاينه في سيسيون سكوب ولكن ما لقاهاش. دونك إلا شونجينا سكوب هنايا درنا سيسيون هوب دونك أكسيدا لها. دونك شنو هي ديفولت؟ ça veut dire هي بحال إلا لقيتيها أفيشيها سينو أفيشي لي هاد لو ميساج انكون. دونك هنا اش غادي نحاول ندير؟ درنا بحال هكا لو نون افيشيناه. ابري غادي ندير لا فونكسيون ريموف. دونك باش نسيبريمي كان ايتيليزيو سي ريموف وكنديروا الفاريابل او بيان لو نون ديال الفاريابل اللي هو نون وكنحاولوا نديفينيو سكوب او بيان لا بورتي. لا بورتي باغ اكزومبل غنسيبريميها من السيسيون. اي لا دوزيام فوا غادي نحاول نافيشيها. دونك غادي نحاول ندير بي ار هنايا هوب بي ار. دونك الاولى لقاها هوب الاولى لقاها ابري سيبريميناها. دونك بور لوي لا دوزيام فوا ما غيلقاهاش. ملي ما غيلقاهاش غيافيشي ليا انكون. بقى لينا كاتش. كاتش هادي كيف ما قلنا انه بور كاتشي لي زيكسيبسيون. نحاولوا نديكلاريو باغ اكزومبل هاد لو نون ياك ونحاولوا نيتيليزيو ميم اف ام تي بي ou bien function. donc fmt وغنسميوه fmt. donc هنايا الا جيت وبغيت ندير باغ اكزومبل السامبل دي شوز pour faciliter les choses. الا جينا بغينا نديرو باغ اكزومبل واحد لا كونفيرسيون fmt نديرو parse number. donc fmt parse number c'est pour convertir واحد quel que soit double ou bien quoi que soit le numéro. donc variable غنديرو par exemple entier نديروها entier simple pour faciliter les choses. و value اشنا هي la valeur هي session.nom. normalement ce qui est évident انه غادي يلونسي لينا واحد l'exception parce que ما يقدرش يكونفيرتي ليا نورمالمون ما يقدرش يكونفيرتي ليا session scoop.nom. ça veut dire ما يقدرش يكونفيرتي ليا لو نون. hop donc il a redémarré le projet. normalement خاص يعطيني واحد l'exception خاص يعطيني في الكونسول ما عطاني والو. دونك نحاول نريديماري لو بروجي. نحيدها ديريكتومون وندير اون فاريابل باغ ديفو باغ اكزومبل عبد الخالق. جو بونس كوم سا. hop
نو. دونك نوريكم كيفاش كتجيريو لي زيكسيبسيون. دونك هنايا كاينه واحد سي بوان كاتش ou bien دو بوان كاتش. سي دو بوان catch, par exemple, c'est pour gérer l'erreur. Quand définir une variable, باش retourner ou l'exception, dire par exemple exception error, ou après quand il doit le catch. Donc باش كنحدو c'est de point catch. اش كنديرو dedans كنحاولوا نديفينيو par exemple هاد la fonction اللي كتجيري ليا ou bien اللي تقدر تجينيري ليا une exception. كنديروها هنا part number etc. و à la fin كنحاولوا نديروا واحد لا فيريفيكاسيون si c'est if الا كان يعني باش كنديروا if يعني باش كناجوتيوها ديريكتومون. دونك اش كتقول ليه الا كانت ديك الاكسبسيون ايرور الا ما كانتش فيد. دونك هنا غنحاولوا نيتيليزيو لي اكسبرسيون او ال. دونك كيفاش كنعبر عليها كنعبر لنا ان بتي اكسبسيون ايرور. دونك هذه هي ليكريتور وكنسد هاد سي if. دونك الا ما كانتش فيد دونك اش غتافيشي ليا ديريكتومون افيشي ليا ان ميساج كوم سي دو بوين اوت وافيشي ليا فاليو سي جوست بور افيشي ان ميساج ديرور une exception directement. دونك بحال هكا كيفاش كنجيريو لي زيكسيبسيون. دونك بحال هادي كتكون واحد لا فونكسيون كي روتورن واحد كيلكو شوز. دونك الا كان اون ايرور كي هاد لا فاريابل ما كتكونش فيد الا ما كانتش فيد دونك اون سيغ انه عندنا ايرور سينو كنكملوا لافيشاج. ولا بغينا نافيشيو لو ميساج دونك سامبل. Donc, au lieu d'en afficher une exception, quand accident le message, donc quand utiliser les expressions EL, les expressions EL sont quelque chose qui est vraiment important. Donc, quand dire exception erreur, point message. Quand afficher le message d'erreur. Donc, لحد الآن احنا مازال كنكتشفوا في الكور في التقليب كور. Je pense oui, j'ai trouvé l'erreur. Oui, ça c'est FMT et ça c'est FTM. Donc ça doit être FMT. Et bien c'est ça l'erreur. Donc maintenant, ratio et général, il y a une exception. On va afficher seulement le message d'erreur. Voilà. Donc sinon, كيف ما قلنا هنا نقدروا نتيستر au lieu afficher le message d'erreur, afficher directement hello from catch. Et voilà, hello from catch. Et ben c'est ça l'erreur. Vous voyez d'abord مشى لي هاد l'erreur من بالي. دونك راه البريفيكس ضروري خاصنا نريسبكتيو. يعني راه ديجا كان افيشي واحد البتي ميساج واحد لافيرتيسمون هنايا كوم كوا راه الاف ام تي او بيان اف تي ام اف ام تي ما ديكلاريش مي جو لي با في. بون فوالا ليرور. دونك لحد الان شفنا كاتش شفنا سيت شفنا اوت. جو بونس نكتفي بهذا القدر. المره الجايه ان شاء الله غادي نحاولوا نشوفوا تشويس نشوفوا اف اي لي بوكل. دونك فوالا ما تنساوناش بالدعاء والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.